108-ھەدىس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: أفضل العبادة الدعاء. ئىبادەتلەرنىڭ ئەڭ ياخشىسى، ئەڭ ئەپزىلى ئۇ دۇئادۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: وقال ربكم ادعوني أستجب لكم. رەببىڭلار ئېيتتى: ماڭا دۇئا قىلىڭلار، چوقۇم ئىجابەت قىلىمەن. باشقا ئايەتلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: وإذا سألك عبادي عني فإني قريب. ئەگەر مېنىڭ قۇللىرىم مېنىڭ توغرىسىدا سورىسا، ئېيتقىن، مەن ئۇلارغا ناھايىتى يېقىن. أجيب دعوة الداع إذا دعان. دۇئا قىلىپ سورىغانغا ئىجابەت قىلىمەن. دۇئا بۇ بىرلا ئاللاھنىڭ ھەققىدۇر. ئاللاھتىن باشقا ھېچكىمگە دۇئا قىلىشقا رۇخسەت يوق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاندا دەيدۇ: من يدع من دون الله إلها آخر لا برهان له به. كىم ئاللاھتىن باشقا بىرسىگە دۇئا قىلسا، يەنى ئىبادەت قىلسا، ئۇنداق ئادەمنىڭ باھانىسى بولمايدۇ، يەنى ئاللاھنىڭ ئالدىدا ئاقلىنىدىغانغا ھېچبىر دەلىلى بولمايدۇ.